پر جيڪو علي جي ڳالهه تي ناراض ٿئي اهو منهنجو آهي ئي ڪونه. علي کي مڃيندو ئي اهو آهي جنهن جي اندر ۾ علي جي ولايت جا جلوا هوندا آهن. يا علي مدد ڪرڻ تي چڙندو نه ڪر، ڇو جو هو به علي آ، هي به علي آ. ولايت به ڇڏيندو نه ڪر، ڇو جو هن جي به ولايت آ، هن جي به ولايت. حيدر! پويان هٿ نه پيا کڻو. ڏيڻ واري علي جي ذات آ. حيدري حيدري مان به ڏسان پيو غازي سرڪار ٽڪي جي موبائل پوري دنيا تائين آواز پهچا پئي تنهنجو علم به ڄاڻي پيو ته وونٽن لا نلڪن لا هٿ ڪير کڻندو آ تنهنجي بابي علي جي ولايت لا هٿ ڪير پيو کڻي پاڙي وارن جي ونگار ڪير وهندو آ تنهنجي بابي جي پرچار ڪير ڪندو آ پنهنجي M P A M N A تي ڪنهن کي يقين آ تنهنجي بابي ونڊ ورهائڻ واري تي ڪنهن کي يقين آ؟ پنندڙ فقير کي به خبر آ، جيسين تائين در تي نه وڃان ته ڪجهه نه ملندو. مڃ نه مڃ، نبي جو در به علي آ، الله جو در به حيدر. ڪيا بات هي، هي بزرگ جوان رهو. ڪير ٿو چئي علي وارا پوڙها ٿيندا آهن؟ پوڙها اهي ٿين جيڪي ڀڄن. ڀئي ته بلند ڪري علي لال قلندر دا مست قلندر دا مست قلندر دا مست قلندر هٿ کول مون ڏي حاجا دا مست قلندر تيري دل ڪي اندر ميري دل ڪي اندر جبريل چئي ته عرش ته ناهي ڀئي ته بلند ڪري حيدر مائيڪ ته نه مائيڪ ته مان به بيٺو آهيان. توجه آهي؟ اچو ته ٿورو ڪعبي ڏي هلون. پهرين مبارڪ ته ان کي ڏيون نه. هاء هاء. پوء وري ڪعبو اڄ تائين مبارڪ اسان کي ڏي. جملو پڙهان سيد. پهرين مبارڪ ڪعبي کي. ڏسان ته مجلس ٻڌڻ ڪنهن جشن ٻڌڻ ڪنهن کي ٿو اچي. وري ڪعبو اڄ تائين مبارڪ اسان کي ڏي. اسان ڪعبي کي ڇا جي ڏيون ته تو ۾ علي نازل ٿيو آ. اسان کي ڪعبو ڇا جي مبارڪ ڏي. تو ۾ ٽي ڏينهن رهيو آ. حلالي جي دل ۾ اڃا تائين رهيل آ. هاء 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 ڏک لڳو يار ان بندي جو جيڪو سمجهي نٿو ڳالهائي. هر دل ۾ علي نه رهندو آ. جيڪڏهن علي ڪعبي ۾ اچي ته بت ڀڄندا آهن، علي هيڏي اچي ته پوء مڪسر مرندا آهن. نقصان علي ڪندو آ يا بتن جو نقصان ڪندو آ يا بت پرستي جو نقصان ڪندو آ، ڇو جو علي لڪڻ نه ڏيندو آ. جاڳ جا ڀئي ته بول ڪري علي لال. خريد ڪري ڇڏيو اٿو يار. ڪير ٿو ائين جشن ٻڌي ٻهراڙين ۾. ٻڌو نه، ڇو نه ٻڌو، ٻڌڻ به توهان کي کپي، ڇو جو علم جو شهر به توهان وٽ آ، علم جو در به توهان وٽ آ، علم جو گهر به توهان وٽ آ، حڪمت جو در به بولو توهان وٽ آ، ڇو نه توهان کي ٻڌڻ کپي. ٻين جا پير بقرا نه پڙهيا، تنهنجي ته اچڻ سان ئي قرآن. پويان نعرو نه پيا هڻو. پويان سيء ۾ ويٺا نعرو هڻو ته گرمائش اچي نه ولايت جو صدقو. ٺري آهن نه نعرو نه ڪجي مان ئي ڪونه ٻڌو. حيدري مونکي مولا جي قسم علي جي نعري هڻڻ سان ڪاڪڙو کڄندو آ ڪرندو ناهي. ڪري هان ته منهنجو ڪري هان جي علي جي ولايت ڇڏي آ ان جو آواز ئي مادن جهڙو اٿئي. ڀئي هٿ بلند ڪري علي لال قلم. نه ته اڃا مون ڏي نهار پهرين سٽ تي سڄو پنڊال نه اٿي ته مون کي لال ڪجهه ڏنو ئي ناهي، مون ڏي نهار جا. اسان عشق وارن جي نروار منادي آهي. علي اسان جو مولا، علي اسان جو هادي آهي. ولايت علي جي منڪر کي مرد نه چئجان، ڀلي ڏاڙهي آ پوء به ته مادي آهي. حيدر. جيڪو گهر نه سنڀالي اهو مرد ناهي، جيڪو ولايت نه سنڀالي اهو مرد آ. ڀئي ته بلند ڪري علي لال قلندر. بسم الله. وري به توهان سڀني کي کلي کلي مبارڪ هجي. ۽ ملو ڪيڏو ڪنجوس آ. جشن ۾ به اچي ملنگن کي ڊيڄاريندئي. اهڙو ڪجهه ڪيو اٿئي جيڪو اڳتي ڪم اچئي. مان چيو ها ڪيو آ. چي ڇا؟ مان چيو تنهنجو پيٽ جو ڀريو آ. تو وارو پيٽ جو ڀريو آ. تو وارو پيٽ ڇا دوزخ آ ڇا؟ نانو مري ويو ته به ختمو توکي ڏنم، ڏاڏو مري ويو ته به ختمو توکي ڏنم، بابي وارو وڳو پيو هو ته به توکي ڏنم، تون بچائين مان چيو پوء جان ڇڏ نه مڃ بچائڻ وارو علي آ. علي جي پٽ پوري ڪربلا جي مٽي کي شفا بڻائي ڇڏيو آ، تون ته ڪرونا ۾ ڊڄيندو. جاڳ يار علي جي محبت ۾. علي جي ٻچڙي ته ڪربلا جي کائوڪ کي شفا بڻائي ڇڏيو آ. مرض ڪهڙو به هجي حسين چئي ٿو آئون ڪربلا ۾ شفا نه ڏيان ته مان بتول جو ٻچڙو ڪريم ئي ناهيان. مان چيو هو ته مٽي مان شفا ڏيندا آهن. تون سڏائين به الائي ڪيڏا وڏا لقب پيو ٿو. ڊڄي پيو ٿو. هو ڪعبي ڏي نٿو اچڻ ڏي. تون زواري تي نٿو اچڻ ڏي. خبر پئي لفظ بيماري ناهي تو وٽ سچاري جو ناهي. هي در. مان چيو مولا تو ۾ ۽ اسان ۾ ايترو فرق آ، توکي ماڻهو ڏيندا آهن اسان کي علي ڏيندو آ. جاڳ نه يار علي جي محبت ۾، توکي ماڻهو ڏيندا آهن اسان کي علي ڏيندو آ. پوء تون چوندين ڪيئن علي ڏيندو؟ مان چيو انڌو نه ٿي، هو به علي آ هي به علي آ. ٿڪجي پيو مجموعو يار، ٿڪجي پيو مجموعو يار. ٿورو ته جاڳ مان ڪجهه پڙهڻ ٿو چاهيان. مان چيو هو به علي آ هي به علي آ، اڄوڪي ڏينهن تي نبي سردار مڙن هاجا هر ڪو ويهو سرڪار ابو طالب وٽ. ابو طالب چاٻي تو وٽ ڏي، ڪعبي جي چاٻي کوليو ڏي. ابو طالب چيو چاٻي سان نه کلندو. مان ته اڄ قصيدن پڙهڻ لاء آيو آهيان. جيڪڏهن توهان ٿڪيا نه آهيو ته. ٻڌندا آهيو ڇو جو هي اها انجڻ آهي جيڪا ٿڪبي نه آهي. ڇو جو مان وٺندو ئي قلندر کان آهيان. جيڪو لال کان وٺي اهو ٿڪبو ئي ناهي. ڪڏهن ڏسئي ڪو ملنگ ٿڪيو آهي؟ نه، ملنگ چوندا آهن ڏنڊو وارو به ته وٺي چيس. ڀئي ته بلند ڪري علي لال قلندر. توجه آهي مون ڏي؟ چلو پهريون فقرو پڙهان پيو. اڻ ڳڻيون مبارڪون. توکي مبارڪ سائين بابي تنهنجي کي مبارڪ تنهنجي ڀائرن کي هي آيل عزادارن کي ماتمين کي جهڙي به مسلڪ سان آيا ته علي علي ڪرڻ آهي. اڙي ڪنهن جي ڪنهن جي ڪڻڪ جي ونگار وڃي اهو ڪم جو آهي جيڪو علي علي ڪرڻ آيو اهو ڪيڏي ڪم جو آهي. ڀئي ادب نه ڪر حيدر. هٿ کول جو ڀت جي ٽيڪ نه علي جي ٽيڪ کپي. ڀئي ادب نه ڪر دم دم سخي لال قلندر. توجه آهي مون ڏي؟ جاڳ جا مون کي موج ۾ ڪجهه ياد اچي ويو آهي. ابو طالب، ابو طالب چيو مان ڀلي ڪليد بردار ڪعبه آهيان پر مون واري چاٻي تي اڄ نه کلندي. چيو ڇو نه کلندي؟ چيو اصل ۾ تالي کولڻ لا اندرئون عين آ ٻاهرئون ميم کي اچڻو پوندو. هاء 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 مولا ڄاڻي ٻه سال اڳ سيالڪوٽ ۾ جملو پڙهيو اڃا تائين نشو لڳو پيو آ. مڙن ها جا جاڳ جالي به تون هن مهل چئو مان انگلش به شروع ڪيان، هن مهل چئو فارسي به شروع ڪيان، هن مهل چئو پنجابڪي به شروع ڪيان، هن مهل چئو ته مان اردو به شروع ڪيان، مان ته تنهنجي ڪري سنڌي ۾ پيو ٿو پڙهان. مڙن ها جا ابو طالب چيو ميم کي وٺي اچو. عجب چڪر آ، معراج ۾ ميم پهچي ته به عين ملندو آ، ڪعبي تي محمد پهچي ته به علي ملندو. هٿ سلامت رهن. مولا ته ڏسي پيو ڪير نعرو خوشيء ۾ حيدري. در تي هٿ. تالو کليو. بسم الله. هاڻي ٻڌو نه اڳتي ڇا ٿيو. پويان جشن ته سڀ ٻڌي آيو نه. تالو هيٺ در کليو. اندرئون هڪ حجاب واري مستور بيٺي، جنهن وٽ الله جو امين. مولا مون کي ناهي خبر ته علماڻي توسان ٺڳي ڪير ڪندو آ. تنهنجي ملا ته ايمان ڪنهن جو آ. کڻي آ زيارت امين الله ۾ ڇا لکيل آ پهريون جملو آ السلام عليڪ يا امين الله السلام عليڪ يا عين الله الناظره السلام عليڪ يا حجة الله في خلقه السلام عليڪ يا ميزان الاعمال السلام عليڪ يا صراط مستقيم السلام عليڪ يا قائد غر المحجلين جاڳو علي جي محبت ۾ هي مولا جي زيارت ۾ آ تو وٽ ٻڪري امانت هوندي تو وٽ سون امانت هوندو ان کي ڇا سمجهان الله چوي ٿو منهنجي تنهنجي توحيد ئي علي وٽ امانت آهي. حيدري جملو مان پڙهندم کري لڳي بري لڳي جيسيتائين لا شريڪ نه پڙهه وحده لا شريڪ له خبر ئي نٿي پئي ته الائي مشرڪ آ. بولو وحده لا شريڪ پڙهي دليل ڏيندو آهي نه تون پاڻ ڳالهه ٻڌ مون کي مشرڪ نه سمجهجان مان هن کي لا شريڪ سمجهندو آهيان معنيٰ لا شريڪ جلي آ مون ڏي نهار ختم بشير پڙها اڳيون آ مصطفيٰ جي گواهي جيسيتائين ڪر نه پڙهي ڪهڙي خبر ته ختم الانبياء جو قائل آهي يا قائدياني آ. هاء هاء جاڳو نه علي جي محبت ۾. اشهد ان مون ڏي نه هجا محمدا عبده ورسوله پڙهي دليل ڏيندو آهيان ته مان الله جي رسول کي آخري رسول مڃيندو آهيان سيد الانبياء مڃيندو آهيان پڪ پئجي وئي لا شريڪ مڃئي تو وٽ شرڪ ناهي. نبي جي گواهي ڏنئي تو وٽ ڪفر ناهي، خبر ڪيئن پئي ته مؤمن آهين يا منافق آن؟ هاء هاء جاڳو نه علي جي محبت ۾، اشهد سان هن جي گواهي ڏنئي ته تو وٽ شرڪ ناهي، اشهد سان نبي جي گواهي ڏنئي ته تو وٽ ڪفر ناهي، منافق ڀڄندو، مؤمن چوندو اشهد ان امير المؤمنين علي حجة الله، مان مؤمن گواهي ٿو ڏيان ته علي ڪلهه به منهنجو امير هو اڄ به منهنجو. حيدري ۽ ان گواهيء جو واسطو ئي ڪعبي سان آهي. بولو جڏهن به ٻانگ ايندي آ پنهنجو يا پرائو. هيڏي آ نه ڪعبو پوء ڪڏهن هيڏي بانگ چوندا ڄڻ الله اڪبر. الله ته هر پاسي آ ٿڪجي پيو يار پوء ڪڏهن هيڏي بانگ الله ته هر جاء تي آ. هي اوڀر به الله جو، اولهه به الله جو، اتر به الله جو، ڏکڻ جاڳو نه علي جي محبت ۾ ڏکڻ به الله جو ٺيڪ آ پوء خالي هيڏي ڇو هن پاسي ڏي الله اڪبر نه. ڏهراج ٽن کي پٺي، هڪ ڏي منهن، ڇا جي ڪري؟ ڇو جو هيڏي لاڙڪن جو گهر آ، هيڏي ڏهراجن جو گهر آ، جاڳ جالي جي محبت ۾، هيڏي ڪاهرن جو گهر آ، هيڏي ڪنهن جو آ؟ چي ڀلي پري آ، ڪعبو آ، ان ۾ علي آيو آ، اهو قبلو ٿي ويو آ، جيسيتائين علي جو گهر نه اچي، تنهنجي نماز ناهي، جيسيتائين علي نه اچي ته ڪعبو قبلو ئي نه. حيدري! در کليو، نبي کنيو هٿن تي، هي اڄوڪي ڏينهن سورهين مان جشن شروع ڪيو تان ٿڪجي پيا آهيو، ٿورو جاڳجان، هيئن کنيائين، هيئن سيني سان لاتائين، مولا مون کي طاقت ڏي مان تنهنجو حق ادا ڪريان، هيئن سيني سان لاتائين، سامهون گهر هو، اوڏي نه ويو. مڪي جي هن گليء ۾، مڪي جي هن گليء ۾، مڪي جي هن گليء ۾، اسلام جي تاريخ جا ٽي وڏا اجتماع آهن. علي ڪعبي جي ديوار مان مڏن حج در مان ٻاهر آيو ته وڏو اجتماع هو. علي نبي جي منبر تي ويٺو ته وڏو اجتماع هو. علي جي ولايت جو اعلان، جاڳو نه علي جي محبت ۾، علي جي ولايت جو اعلان ٿيو ته به وڏو اجتماع هو. ڪعبي ۾ علي ٻاهر نڪتو ته به خدائيء ڏٺو هو. علي منبر تي ويٺو هو ته به خدائي ڏٺو هو. علي جي ولايت جو اعلان ٿڪيل آ تون ته مان جسن ڪنهن کي ٻڌايان ته به خدائيء ڏٺو هو. نبي کڻي ٿو ڪڏهن هن گليء ۾ ڪڏهن هن گليء ۾ ڪڏهن هن گليء ۾. ماڻهو پڇن ٿا آخر پهريون ته ابو طالب جا پٽ آيا ها ڪڏهن جعفر کي نه کنئي ڪڏهن طالب کي نه کنئي ڪڏهن عقيل ويٺو آ هلي ويو آ عقيل کي نئي آخر هي آهي ڪير؟ کڻي به ٿو هلي به. به اٿو، مسڪرائي چئي ٿو، هذا عين الله، هذا وجه الله، هذا لسان الله، هذا اذن الله، ويٺو آ هٿ ته کڻ، هي الله جو هٿ آ، هي الله جي اک آ، هذا وجه الله، هي الله جو چهرو آ، هذا نفس الله، هي الله جو پهلو آ، هذا ڪرم الله، هي الله جو ڪرم آ، هذا امين الله، هي الله جو امين آ، هذا رحمت الله، هي الله جو ان. جاڳو علي جي محبت ۾، الله جي رحمت آ، علي جو چهرو چمي چئي پيو، او زماني وارو! ياد رکجو جيڪو علي مڃي اهو رحمت الله جيڪو علي ڇڏي اهو لعنت الله آهي. حيدري زبان سڀني کي ساڳي آ علي جي عشق ۾ رب ڄاڻي کلندي اها آهي جنهن جي عشق ۾ ڪوثر جو پاڻي لڳل آ. نه ته ائين بند آ جيئن تالي کي چڙيل ٿي لڳل هوندي آ. چار سٽون پڙهان پيو فتح لشڪر يا علي مدد مون ڏي نهار جا جاڳ جا مولا جي جشن ۾ جيڪو هٿڙا کڻي ٿو. مولا جي جشن ۾ جيڪو هٿڙا کڻي ٿو. جيئو سبحان الله. صلوات بابا سان. قاضي رضا سيد. سبحان الله جيئو. مولا سڀني فقرائن کي سلامت رکي. ٿڪ ئي لاهي ڇڏيا اٿئي. 15 20 جشن پڙهيا پر هي رنگ مان ڏٺو ئي ڪٿي. خوشامد نه پيو ڪيان پوء توهان جي خوشامد ڪرڻ سان ڪو منهنجا پئسا نه وڌندا. مان لال سائين جي دروازي جو فقير آهيان. جتي ملن جا پيٽ ڦاٽندا آهن اتي مان قلندر شروع ڪندو آهيان. ڀئي ادب نه ڪرو علي لال قلندر. مولا جي جشن ۾ جيڪو هٿڙا هيٺ لڳا پيا آهن. مولا جي جشن ۾ جيڪو هٿڙا کڻي ٿو مقصر کي وڻي نه وڻي غازي کي هي هٿ کپي نه جاڳ نه علي جي محبت ۾ مولا جي جشن ۾ جيڪو هٿڙا کڻي ٿو ڪنهن کي وڻي نه وڻي غازي کي وڻي ٿو علي جي اچڻ جو ڪمال ته ڏس اب اڄ ڪعبو پاڻ به علي جا نعرا هن کي مبارڪ هن علي علي ڪرڻ واري کي مبارڪ هر حلالي کي مبارڪ حلالي علي علي ڪندو آ لائن خراب نه ڪندو آ ٻئي هٿ بلند ڪرو علي لال ڇو جو علي کي مڃڻ جو شرط آ پيء جو پٽ هجي پاڙي واري جو نه. حيدري! مون ڏي نه جا چل جاڳيو آ ته مان ٻيو جملو پڙهان. جاڳدا علي جي محبت ۾. جشن علي امير جي هر ڳالهه ڀلي آ. جشن علي امير جي هر ڳالهه ڀلي آ. جنت مولا امير جي نجف جي هلو گلي آ. ڪعبي ۾ علي آيو آ ملو مسجد ۾ ٻانگ ڏي هوڏي به علي آ هيڏي به حيدر. ڪيا بات هي ڪيا بات هي حيدري مجمع ٿڏ مجمع ٿڏ نه مڙ نه حج جاڳ جالي جي محبت ۾ ولا جو جام پيئڻ وارو اڄ مست آهي ولاين وٽ ڏس ته رنگ زبردست آهي علي جي اچڻ سان بت ڀڳا جيڪو علي ڇڏي اهو به بت پر حيدر. يار مين سنڌي ۾ پڙھ رھا ھون پھر ڀي تيري ھاٿ نھي اٺ رھي مين ڪوئي سرائيڪي چ پڙھدا کھڙا پڇي والي ھٿ ئي نھي چاھندي ڏوھا چا گئي علي لال ڪل گل نه علي علي ڪيو تان شير آھيو گدڙ آھي اھو جيڪو ولايت نه مڃي شير آھي اھو جيڪو علي کي مڃي. جاڳ علي جي محبت ۾ ڪيتري دعا ڏيندو ماڏو نهاجا چلو مان اڃا شعر پڙهان پيو جشن جو پنڊال جڏهن تيار ٿيندو آ جنت جي گلابن جو وسڪار ٿيندو آ پهري تي بيهندو آ غازي مولا ايندي ويندي عباس جو ديدار ٿي حيدر. ٿڪجان نه، جيترا چوندين شعر پڙهندم. جاڳ جالي جي محبت ۾. اڙي تون پٽ ڪهرايو، پٽ پرڻايو ته ايندي ويندي توسان ملاقات. بابا جيئن آهين، ڀلا آهين، هتي آ ته غازي ملندو آ. ٻئي هٿ بلند ڪري علي لال. هي جشن ٻڌي کلندو حلالي هوندو. هي جشن، پويان هٿ نه پيا کڻو. دعا گهران، هي جشن ٻڌي کلندو حلالي هوندو، علم عباس جو چمندو حلالي هوندو، مون کي ته ريجهلي گهوٽ اهو سبق ڏنو آ، ننڍو آ وڏو آ، علي جو نعرو هڻندو هلا حيدر. هي هٿ سلامت رهن. ٻڍڙا جوان ٿي ويا آهن. هي عشق منهنجو مولا، سائڻ توهان تي راضي رهي. حيدري! علي وارا ولهه تي ناهن، ولهه تي اهو آ جنهن علي ڇڏيو آ. لطيف ڪونه چيو ڦريا پسي ڦيڻ، کرن کير نه چکيو، دنيا ڪارڻ دين، وڃائي ولها ٿيا. دين ڇا آهي؟ علي جي ولايت ئي ته. جاڳو نه علي لال ڪل. جنت ۾ جي وڃڻو اٿئي ته علي علي ڪر. جنت ۾ جي وڃڻو اٿئي نه بندي کان آخري تائين ڏسان ته هٿ هيٺ ڪنهن جو آهي جيڪو ڪنجوس آهي جيڪو کيسي مان ٿو وجهي. پئسا نه پيو گهرائي علي پيو گهرائي. جنت ۾ جي وڃڻو اٿئي ته علي علي ڪر. جنت ۾ جي وڃڻو اٿئي ته علي علي ڪر. حقيقت کي پسڻو اٿئي ته علي علي ڪر. ننڍڙي بيماري آ مجتهد ڊڄئي ٿا ڪرونا کان بچڻو اٿئي ته علي علي ڪر. هي تڪ. هٿ سلامت رهن. مان پنهنجي هڻان ته ديوار تي هڻجان. شاعر ٺڳي نه ڪندو آ حقيقت ظاهر ڪندو آ. ڀئي هٿ اونهان ڪري علي علي. اڃا پڙهان. هو علي کان ڀڄن پيا توڙي علي جنت عطا پيو ڪري. هر جنگ ۾ ڇڏي وڃن پيا توڙي نبي شفاعت ڪري. ملا عزيز جو لال مسجد مان ڀڄڻ نئين ڳالهه ڪانهي. خيبر مان ڀڄڻ وارن جي سنت عطا ڪري. جنهن وقت نصيبن تي نظر پوندي آ، اڌ رات مان بڻجي سحر پوندي آ، آخر حلالي ۽ حراميء جي حيدر جي نعرن مان خبر پوندي آ. هي ذڪر مقدرن کي سنواري ڇڏي ٿو. هي ذڪر مقدرن کي سنواري ڇڏي ٿو. هي ذڪر اندر حلالي جو ٺاري ڇڏي ٿو. ڪيئن خيبر ۾ يا احد ۾ نبي کي ڇڏي ڀڳا ها، يا علي مدد جو رنگ به ڀڄڻ ڏي. حيدر. پڙهان نه؟ يا دعا گهران؟ دعا ڇا ٿا ته پڙهان؟ وري ننگر جو به ٽيم ٿي ويو آهي. وڏا ڪو ذاڪر لهي ئي ڪونه پيو الائي نئين به پڙهڻ آيو الائي ڇا. جيترا خوش آهيو ٻئي هٿ بلند ڪري علي حق. مولا مديني گهرايو نجف گهرايو ائين ئي اتي نعرا هڻجو چئجو مولا تنهنجو ملنگ ڏهراج اچي پيو نجف نعرا هڻجو مولا ان نعري جي صدقي گهراجان ٻئي هٿ بلند ڪري نعرا علي مولا علي مولا علي مولا آخر ۾ قصيدو ٻڌايو آخر ۾. نعري حيدري. علي مولا علي مولا. بسم الله بسم الله. سخي سردار قلندر مست. جيترا چئو به حيدريم قلندرم مستم. بنده مرتضيٰ علي هستم. مولا سائين دوست علي شاهه کي خوش رکي. ياد اچي هر سيد لال سائين ته لنگر خانو ٺارايو اٿئين هر مهيني جي جمعي جي پهرين رات سڄي سنڌ ۾ جاتان جا به الائي عزادار حسيني فقراء آيو اچو سيوهڻ سيد لنگر خانو سائين ارباب شاهه رحه آيا ها. سيد دوست علي شاهه لاڙڪاڻي کان مالڪ سيد کي آباد رکي. هٿ ڌوئاريندو آ، هٿ ٻڌندو آ، چوندو آ بس ٻيو ڪجهه نه علي علي ڪريو. ڪير چوندو آ سيد ڪجهه ڏئين، چي ڏيڻ وارا پنائڻ وارا ٻيا پير نه قلندر ونڊڻ وارو آ. ڀئي هٿ بلند ڪري علي لال قلندر. حيدريم قلندرم مستم بنده مرتضيٰ علي هستم. شعر پڙهان پوء ڏسجان ويٺو ڪير آ. قلندر ٿو فرمائي، اي دل بي آء ذڪر شهه بو ترئو ڪن ناباء ساز ڪعبه خيبر خراب ڪن. اي دل هليا ان جو ذڪر ڪيون جيڪو مٽي جو بابو علي آ. قلندر ٿو چئي هليا ان جو ذڪر ڪيون جيڪو نه اچي ته ڪعبو آباد ناهي نه پڄي ته خيبر بر. مون ڏي نهار مون ڏي نهار مون ڏي نهار جا. قلندر ٿو فرمائي، هرو ڪتاب قولي ز ذڪر علي به. جيڪو ڪتاب علي جي ذڪر کان گهٽ جاڳو علي جي بابت ۾ قلندر بادشاهه ٿو فرمائي، لعنت مرو ڪتاب صاحب ڪتاب ڪونه ان ڪتاب تي به لعنت آ، لکڻ واري تي به لعنت آ، ٽڙيون مڙيون لکئي باقي مولا علي نه پيو لکي سگهي. هي. راضي، مرشد لال راضي. حيدري! قلندر بادشاھ ٿو فرمائي جام مهر علي ز زر دستم، مهر علي جو جام مون قلندر پيتو آ، بعد از جام خوردم مستم، مان جام پيئڻ کان پوء مست ٿي ويو آهيان. لال سائين تنهنجي مرشد علي جو جشن پيو پڙهان، مون کي ناهي خبر ڪير مست ٿيندو، ڪير ملي جو يار ٿي آيو آ، مان ان کي ڳاڙي ڇڏيان، تڏهن ته چوان ٿو فقر جي هلائي ٿو ڪائنات قلندر، رزق جي وسائي ٿو برسات قلندر، يا علي مدد ٻڌي ملو نه ڏڪندو آ، هن کي ڏئي ڇڏي آ سڪرات ڪا. حيدري! ٻيو ٻڌ نه، دل ٿي گهري پڙهان تنهنجا ڪمال قلندر، لڳي سيدن وٽ وري تنهنجي. هٿ خريد ڪيان نه جيڪو نٽ ڪيش ڏيندو آ علي علي ڪري دل ٿي گهري پڙ پيسا نه علي علي ڪجا دل ٿي گهري پڙهان تنهنجا ڪمال قلندر لڳي لاڙڪن جي ڳوٺ ۾ تنهنجي ڌمال قلندر سرڪار اها تنهنجي ڌمال ڪاڏانهن پچائي جي پن سڱ جي کاڌي آ دال حيدر. هٿ به ته هيٺ ڪهڙو آ. اهو ئي کڻندو آ جيڪو قلندر کي مڃيندو. لال سائين توهان جي ٻچن ڏي خير ڪري، پردن ڏي خير ڪري، رزق ڏي خير ڪري، ڪنهن ڪميڻي جو محتاج نه ڪري. مولا توهان جي بيمارن کي شفا ڏي، بي اولادن کي اولاد ڏي. پوري طاقت سان علي علي قلندر. اڃا پڙهان. رستو ملا ولي جو ٻڌايو آ قلندر. رزق ڏي پيو ٿو نه. مان شيخ ته نٿو پڙهان قلندر ٿو پڙهان نه. رستو بلاولي جو ٻڌايو آ قلندر. رتبو نجف جي در جو سمجهايو آ قلندر. نعرو ۽ تبر ڪتڙو لا موت آ تڏهن ته نعرو علي جو لڳايو. حيدر. سيد آراضي. هي هٿ سلامت رهن. حيدري. مون ڏي نهار جا مستن کان پڇ ڇا آهي سرداري لال جي. مستن کان پڇ ته ڇا آهي سرداري لال جي، جبريل ڏيندو آ پرن سان ڪيترا شعر ٻڌندي ٻوهاري لال جي، پنجتن جي گهراڻي جو اسرار قلندر تون ايمان رکي وڃ ته سيوهڻ ۾ ڪرائي ٿو زواري. حيدري اڃا پڙهان جيڪا به صدا ڪر ته پڄائي ٿو قلندر جيڪا به صدا. توکي ايم پي اي ڏي، توکي ايم اين اي ڏي، توکي ٽي ايم او ڏي، توکي ڊي سي ڏي، توکي وزير اعليٰ ڏي، توکي وزير اعظم ڏي، توکي بينظير. اتي تنهنجو دين خراب نه ٿو ٿئي، ڀٽي جي شهيد راڻي توکي ڏي، هر ڪو توکي ڏي، باقي علي کي ڏيندو آ؟ علي ته قبر ۾ آ، علي کي ڏيندو آ؟ توکي بندو ڏي، پاڙي وارو توکي قرض ڏي ته توکي ڏئي ٿو سگهي، اوڏي مهل الله توکي ياد ڪونه ايندو آ. جاڳو نه علي جي محبت ۾. پر جيڪڏهن مان علي جي لال جو شعر پڙهان، مان ڏسان ته ويٺو ڪهڙا سلام ڪيا واقعي محسن جا تو صحيح ڪئي هي ته گوڏي ۾ ڪنهن کي سور ته ناهي، جيڪا به صدا ڪر سڀ پڄائي ٿو قلندر، حيدر جو در حيدر جو حق دنيا کي ٻڌائي ٿو قلندر، ٻنهين جا سيد آ سردار آ جتي لال آ، جيڪو علي ڇڏي ان کي روڊن تي رلائي ٿو قلندر.